سٹارٹ۔ سعادتاں ثابت نوبت وسعت تیرے بغیر لائف تے۔ سٹارٹ۔ سعادتاں روٹی دے پچھے روٹ ونڄے تے، سعادتاں روٹی دے پچھے روٹ ونڄے، ایہو جھیں یاری ہے۔ سعادتاں تتھاں آ تے توں روٹی کھویساں، اے سو روٹی نہ سوچ۔ السلام علیکم، جیویں کہ تساں میکوں ڄاݨدے ہیوے زوار محسن، تاں بھئی کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تاں بھئی اڄ ولاگ پہلے ٹائم تاں نہ بݨا سڳے، کیونکہ نا بھئی اڄ ہک آرڈر ہے، آرڈر اے ہے کہ جیکوں مکھاݨے وی آہدن، بوندی نمک پارے وی آہدن، مٹر پارے وی آہدن، او ݙیوݨے ہن 20 کلو، چک دے بندے ہن، پتہ نہیں اللہ دے ناں تے ونڈاوݨے ہن کہ پتہ نہیں کیا ہئی۔ انہاں the order ہے، او آرڈر ݙتا سے انہاں کوں، تاں کم سے کم فجر دے شروع تھئے، 8، 9 وڄے دے شروع تھئے، کم سے کم 2، 2:30 وڄے آ ڳئے۔ تاں انہاں دا مال تیار کریندے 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 بڑا ٹائم ٹیبل اور تھی ڳئے۔ کلھا بندہ میں کم کریندے کریندے، کیونکہ نا ہر شے تازی بݨاوݨی پئے ڳئی ہے، نمک پارے وی تازے بݨاوݨے پئے ڳئے۔ لڳدے تے نمک پارے میں سوکھے ہن بھئی اے بݨے پئے ہن، لیکن انہاں دا آٹا ملݨا، انہاں کوں ویلݨا، انہاں کوں کٹ کے ولا تلݨا تے ولا اے تیار تھیندن۔ بڑا اوکھا کم ہے۔ جیویں کہ سموسے ہن، سموسے بڑے مشکل ہن۔ کیویں مشکل ہن کہ لوگ تاں آہدن نا بھئی 30، 40 روپے دا سموسہ ہے، لیکن او بڑا اوندے تے محنت تھیندی ہے، بڑی محنت تھیندی ہے۔ پہلے آلو ٻالو، ولا انہاں کوں آلو ٻال کے انہاں دا سالن بݨاؤ، سالن بݨا کے انہاں کوں رلاؤ ملاؤ، ولا انہاں دا اٹا ملو، اٹا مل کے ولا تلو، ولا تل کے تے بھائی انہاں کوں تیار کرݨا پوندے۔ تے بڑا مشکل ہے، لیکن اے مٹھائی والا کم ہے تاں سوکھا۔ میں کوئی کو اتھاں ہک گاہک آیا ہوا کہ بندہ مٹھائی والی دکان تے ونڄے تاں کپڑے میلے تھیندن، منہ مٹھا تھیندا ہے۔ تاں آکھݨ دا مقصد اے کہ تھوڑا محنتی کم ہے، محنت دی وجہ توں نا کم بڑا مشکل ہے۔ تاں اللہ مولا ہر بندے دی مشکل آسان کرے، رزق دی برکت عطا فرماوے۔ تاں ٻیا ولا اڄ ساݙے نال والے ہمسایہ، او تنویر جعفری، اوندی گھر والی کوں نا شودی کوں کرنٹ لڳے، اوندی جنازہ بھگتائے، اڄ قل خوانی اتھاں ڳئے۔ تاں او بھگتائی سے، بھگتائی کونی سے، سوری سر، او بھگتائی کونی سے، ڳئے کون ہے۔ تے اتھاں نال والا ہمسایہ چاچا مختیار تھی ڳیا، ٻئے تھی ڳئے، او ڳئے، میں تہاکوں اپݨی مجبوری ݙسی، میں نہ ونڄ سڳا۔ تاں ایں وجہ توں نا، تاں ایں وجہ توں بھائی اڄ ولاگ بڑا لیٹ شروع کیتا سے، ولاگ لیٹ ایں وجہ توں ہئی۔ تاں بھائی نا ہݨ تھیا کھڑا میݙی ہݨ کرکٹ the time, cricket کھیسوں تھوڑی دیر تک۔ میں نے پہلے کرکٹ دی تیاری بنی سے۔ بھائی جان، ٻالݨ گھدا سے، ٻالݨ بڑا مہانگا ملدا کھڑا ہے، اڄ کل بڑا ریٹ تھیا کھڑا ہے۔ تاں ایں وجہ توں ہݨ گھدا سے کوئی 20 مݨ۔ اٹکا کروایا سے، انہاں دے پیسے ہݨ ونڄ کے ݙیوݨے۔ رکشے والے کوں فون کیتا سے، رکشے والے آکھیا میں لیٹ ہاں۔ او آکھیا میں کم سے کم مغرب ٹائم آساں۔ او آسی ولا ٻالݨ چا آسوں، کیونکہ ٻالݨ توں بغیر اتھاں کاروبار اوکھا ہے، کیونکہ گیس تہاݙے سامݨے اڄ کل، اڄ کل ہݨ گیس توں ہݨ ٻالݨ ہی مہانگا تھیندا ویندا ہے۔ تاں تہاکوں ݙکھیندے ہیں تھوڑی دیر تک، لیکن اڄ ونڄ کتھائیں نہ سڳدے، کرکٹ تے ویندے ہیں، اتھاں تاں موبائل آف ہوندا ہے۔ تاں ٻیا تھوڑا ولاگ اڳاں بݨیندے، تہاکوں ݙسیندے ہیں۔ بھائی، ݙو موٹر سائیکل رکھی پئے ہیں، ݙو موٹر سائیکل، ہک سی ڈی، ہک پنجی۔ تاں بھائی، تہاکوں ٻئی اے ڳالھ ݙسیندے کہ راتی ولا پٹرول چڑھنا ہے۔ تاں بھائی، 50، 60 روپے چڑھے تاں 400 روپے کراس کریندا پئے وت۔ ہک موٹر سائیکل ہݨ استعمال کریندے پئے، ہک کوں کھڑیندے پئے، کیونکہ بھائی جان غریب جیہے بندے ہیں، محنت مزدوری کریندے ہیں، ݙو موٹر سائیکلاں دا پٹرول نہ بھر سڳدے۔ ایں وجہ توں نا ہک موٹر سائیکل دا استعمال کریندے پئے، سی ڈی چلیندے پئے، اوکوں کھڑیندے پئے۔ تاں بھائی اے جو روزانہ دا 500 لڳے تے چنڳے بھلے پیسے بݨدن۔ تاں ݙرے کھڑے ہیں، ہݨ ہک موٹر سائیکل چلیسوں تے ݙو ݙو ساݙے کول نہیں چلدے، کیونکہ پٹرول ساݙے کول پورا نہیں تھیندا۔ تاں بھائی ویندے پئے ہݨ کرکٹ دے اُتے، تھوڑی دیر بعد رات والا تھوڑا جیہا ولاگ بݨیسوں، تہاکوں اپڈیٹ ݙیسوں لازمی۔ تاں فائنلی ویور ہݨ اٹھے ہیں، نیندر کیتی سے تھوڑی باڑی، تے جمعہ پڑھا سے، جمعہ پڑھ کے تے گرمی چوکھی چوکھی ہے۔ کم سے کم 2 وڄ ڳئے، 2 وڄے توں بعد ستے ہیں، سم کے تے ہݨ اٹھے ہیں، ہݨ اپݨی دکان دے اتے آئے کھڑے ہیں۔ تے تیاری ہے ہݨ کرکٹ دے پاسے، اتھاں وینے ہیں، اتھاں شغل میلہ لینے ہیں۔ تاں اڄ ہک چھوٹی جہی ڳالھ ہے کہ صادق سنجرانی رس ڳئے ساݙے کول، ہک چھوٹی جہی ڳالھ ہے، میرے کول مسٹیک تھئی ہے، اوکوں منینے ہیں۔ یار یار ہوندن، انہاں کوں رساوݨا نہیں چاہیدا، اوکوں منینے ہیں۔ ساݙی مذاق تھئی ہے تے او سچی دا رس ڳئے۔ اوکوں منینے ہیں، ݙیکھو ولاگ اچ ہویا تاں ولاگ اچ اوکوں پا گھنسوں، لیکن او شرماندا ٻہوں ہے۔ ݙیکھو ولاگ اچ آندا ہے نہیں آندا، اوکوں ہی منینے ہیں، اوندے نال ہی شغل میلہ لینے ہیں۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ بھئی 2 توں 4 مئی تک بارشاں وی ݙس ڳئن، بدل شدل انوں تھوڑی تھوڑی ہلکی ہلکی آمد ہے، لیکن نہ اڄ گرمی چوکھی چوکھی ہے، بڑی زیادہ گرمی ہے۔ دھوپ تے تاں ساݙے کول نکلے ہی نہیں ویندا ہے، بھاویں سانولے کیوں نہ، کیونکہ ساݙے کول گرمی برداشت نہیں تھیندی، سردی آلے گزارا کریندی ہے بندہ، کنوں جرسی پاتی ودا ہے، کنوں بوٹ پاتی ودا ہے، کنوں لگار پاتی ودا ہے، کنوں جراباں پاتی، سو قسمی اوندی بچ بچا ہے۔ بھا ٻال ٻاہندے بندہ۔ گرمی واحد او ہے کہ او بے ہوش کر ݙیندی ہے بندے کوں، کم ہی نہیں تھیندا بندے کول۔ تے سردیاں دا تہاکوں ݙساں میں بھئی سردیاں سوکھیاں گزردیاں جی، بندے کوں بجلی نہ وی ہووے تاں بندہ سم ویندے۔ گرمیاں دے وچ بندہ نہیں سم سڳدا، مچھر انوں تنبیندے، انوں گرمی کول ہاں سوڑا سوڑا تھیندا ہے۔ تے ٻئی ڳالھ اے ہے کہ بھئی الحمدللہ میݙے اے سی وی لڳا ہے، لیکن میݙے کول اوندے تے نہیں سمیندا۔ اوندے نال پٹھا چھکیندا ہے، میں اوندے تے اتھاں کونا سمدا، میں سمدا پکھے تلوں ہاں۔ تاں ایں وجہ توں نا پکھے تلوں سمدا کہ پٹھا نہ چھکیچے۔ تاں بھئی آیا کھڑا اپݨی دکان دے بالکل ایویں پچھاوڑو اے دکان، تاں اے سنڄ بٹا سنڄ، ہر جا تے کش وی کونی، سنڄ سنڄ ہے بھئی۔ تاں شغل میلہ لینے ہیں، اتھاں کرکٹ کھیݙ آنے ہیں لہذا۔ تے شان دوست لڳا ڳئے دین پور، سانول اپݨی دکان تے، صادق سنجرانی اتھوں ݙسا سے رس ڳئے۔ او کوئی اڄ منیسوں۔ تے ٻئی ڳالھ اے ہے کہ یا اللہ، دعا ہے کہ اللہ پاک کوئی بارش ݙیوے، کیونکہ نا گرمی چوکھی چوکھی پوندی پئی ہے تے گرمی برداشت اوکھی تھیندی ہے۔ تاں بالکل اے سردیاں دا نا گھاہ وڑھا ہے اے سامݨے۔ حالے تک اے کوئی پنجواں چھیواں وارا، پنجواں چھیواں نہیں، 10واں ہے۔ 10واں ہوسی کم سے کم کپیج ڳئے۔ ہݨ اتھاں یا جوار واندی ہے یا او کش ہوندی ہے ٻاجھری۔ ایں جھا دے اتے تے ہیوے چاچے بھولے، اوندی کیڑھا ہے؟ منڈی آلے دی۔ او اتھاں وہیندا رہندا ہے۔ اے فدا حسین خالی پلاٹ جیڑھے ہن، او پرلا پچھلا پلاٹ۔ اے فدا حسین بھنڈ لئیے آلا وہیندا ہے۔ او اوں اتھوں کݨک چاتی ہے ہوں۔ تاں اے چاچا بھولا اے رکھی پئے، مال شال رکھی پئے اوندے واسطے۔ تاں بھئی ولاگ دا اتھاں اینڈ کریندے پئے۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳے تاں پلیز سوہݨا جیہا کمنٹ ݙتا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو، محبتاں ونڈیاں کرو۔ تاں تساں ساݙے نال محبتاں ونڈیسو تاں میں سوہݨے جیہے ولاگ بݨیساں، نہ ونڈیسو تاں میں ولا ایہو ہی آخر آ چھوڑ ہی ویساں۔ تاں پلیز جتنے وی دوست احباب ہیوے، محبتاں ونڈیاں کرو، سوہݨے جیہے کمنٹ ݙتے کرو تے شیئر کیتا کرو۔ تے ولا ولاگ دا اتھاں اینڈ کریندے پئے۔ اگر ویڈیو ساݙی چنڳی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کرائے تے سوہݨا جیہا کمنٹ ݙیوے تے انشاءاللہ ملدے ہیں کل نویں ولاگ دے نال۔